پاک ایران بارڈر ٹریڈ رابطہ کمیٹی کارمستر خلیل الفت، وحید سبزل، کھدا حاصل، زاہد سبزل، نظر جان، عبدالقیوم رند ءُ ایدگہ سمیت گاڑی واہنداں پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ پاک ایرانی سیمسری بیپار شریں وڑے ءَ بوگا انت ءُ ما سمیت گاڑی واہند چہ انوگیں ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائرڈ بشیر احمد بڑیچ ءِ کارپداں چہ تفاق کنیں ءُ مطمئن انت۔ آل پارٹیز کیچ ءَ چہ سیمسری بیپار ءَ ہچ وڑیں سیادی نیست ءُ نئیکہ آ سمیت گاڑیانی واہند انت ءُ نئیکہ گوں آہاں سمیت گاڑی والا تفاق کناں۔ ہمے واسطہ آل پارٹیز کیچ سیمسری چست ءُ ایر ءِ سرا سیاست ءَ گوں گلاش بوگا انت کہ سیمسری بیپار بند بہ بیت۔ اے گریبیں سمیت گاڑی ءِ واہند ءُ ڈرائیورانی لوگ ءِ چل روک بوگ ءِ یکیں ذریعہ انت۔ آہاں گوشتگ کہ ٹوکن ءِ بہا کنگ ءِ گپ ہشکیں گپ انت۔ ٹوکن شناختی کارڈ ءِ نام انت۔ سمیت والا وتی شناختی کارڈ ءِ وسیلہ ءَ بارڈر ءَ رونت۔ رجسٹریشن ءِ ردا ہرچ میتگ ءِ وتی یک نوبتے بیت۔ اگاں گاڑی ءِ واہند وتی نمبر ءَ بزاں نوبت ءَ گراں ءُ وت بارڈر ءَ نہ رونت ءُ وتی ٹوکن ءَ بہا کن انت، گڑا ایشی ءَ گوں ضلعی انتظامیہ ءِ ہچ ردی نیست۔ گیش آہاں گوشتگ کہ سمیت گاڑی والانی نیمگ ءَ ٹوکن بہا کنگ ءِ جیڑہ ءِ سرا بارڈر رابطہ کمیٹی، آل پارٹیز کیچ، ضلعی انتظامیہ ءَ گوں نند ءُ گند بہ کن انت ءُ وتی شور ءُ سلاہ ءَ بہ دینت دانکہ ایشی ءِ چلائینگ شریں وڑے ءَ بہ بیت۔ آہاں گوشتگ کہ ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ ءَ گوں ما دست بندی کناں کہ دگہ سیمسری کراسنگ پوائنٹ ءِ پچ کنگ ءِ کوشش ءَ تیز بہ کنت ءُ جالگی پوائنٹ ءَ 20 گاڑیاں چہ گیش گاڑی ءِ روگ ءِ اجازت ءَ بہ دنت۔ مارچ ءِ ماہ ءَ نوکیں گاڑیانی رجسٹریشن ءِ بندات بہ کنت، دانکہ گریب گاڑی واہندانی گاڑی ہم کاربار کت بہ کناں۔ وش نیوز، کیچ۔